عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هوان وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال صدق الله العظيم أنا متيم روح متا جگر متا و جان متیم زما مشک عنبر نشت بیلتانا مشک متا عنبر متا ریحان متیم استاد مخصب حق استا پا تعلیم لولمام پیر متا استاد متا قرآن متیم نزد هچا تابی نیم بیلتانا شامت بادشاہ مت سلطان متیم دا محمد امین زړتا په منګل یوړو شوق متا ذوق مت سلطان متئی نو دا محمد امین زړتا په منګل یوړو شوق متا ذوق مت سلطان متئی دا وحدت پا گولستان نغمہ زندی بلبولان کافی ذکر دا سبحان اللہ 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 طول عالم دا بحر و بر جامادات شجر حجر اخلی نم دا پاک اکبر طول عالم دا بحر و بر جامادات شجر حجر اخلی نم دا پاک اکبر ملائک جن و انسان پا دیزما کا پا اسمان کافی ذکر دا سبحان اللہ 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 اے غافلا شا بیدار پا جنشتا اعتبار واخلا نم دا کردگار اے غافلا شا بیدار پا جنشتا اعتبار واخلا نم دا کردگار پانی جوندی دا جیہان مودام وایا پاداشان چی بیاؤ نکڑی ارمان اللہ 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 اللہ
واخلا نم دا کردگار ہمیشہ لیل النہار عبداللہ اسا بیدار واخلا نم دا کردگار ہمیشہ لیل النہار عبداللہ اسا بیدار ہمیش وایا پاداشان زڑا دے تل او سارو خان شامک تب دے پازبان اللہ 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 اللہ